میں گزارش کریساں، بانی محفل تشریف گھن آسن اور اپݨی حاضری پیش کریسن۔ جناب غلام فرید قیصر صاحب، سئیں غلام فرید قیصر۔ تمام دوستیں کوں بندہ ناچیز دی طرفوں السلام علیکم۔ تے میں تمام دوستیں دا تہہ دل توں مشکور ہاں جو ایں ادبی کٹھ اچ، اے میݙا نہیں، اے سب دا سانجھا ہے۔ اے کوئی میݙا نہیں، اے سب دا سانجھا ہے۔ تساں تشریف گھن آئے وے، اور خاص طور تے میں ٻہوں مشکور ہاں جناب ڈاکٹر نوید صاحب دا، نوید ساجد صاحب دا، محترم علی عمران صاحب دا، جو اے انہاں دیاں مصروفیات ٻہوں زیادہ ہوندن، نال اوہ ادب نواز لوگ ہن، لکھݨ والے کائنی، ول وی اے ساݙے کول تشریف گھن آئن، میں انتہائی مشکور ہاں دلی طور تے۔ تے عالمگیر ناصر صاحب تاں ساݙے پراݨے بھرا ہن، انہاں دا کیا شکریہ، اے تاں ساݙے باقی تمام دوستیں دا میں شکریہ ادا کرینا، او تشریف گھن آئن۔ ہک ݙیکھ، انہیں دا نمھی کریندا اپݨا، شمیم صاحب دا نمھی کریندا جو انہیں دا جیڑھا تعارف کرائے میکوں، میں انہیں دا شکریہ ادا نہیں کریندا۔ چلو، مہربانی۔ تے میں محترم اختر خاکی صاحب دا، جناب لیاقت صاحب دا، اے او دوست ہن، انہیں دا علیحدہ ایں ڳالھوں شکریہ ادا ٻیٹھا کرینا جو اے باقی ساݙے دوست، پراݨے دوست وی ہن، انہیں ادبی کٹھے دے وچ آندے وی ہن، تے انہیں دا کجھ حصہ ایں حساب نال ہے جو کوئی لکھدن، سݨویندن۔ اے تاں او لوگ ہن جیڑھا صرف ادب نواز ہن، مہربانی کیتی نے، تسی ایں ڳالھوں میں خاص طور تے۔ حاضر سئیں، مہربانی۔ چلو ہݨ میں مختصر میں حاضری تے او نواں ہک تاں ونڄیج ڳئے تے ہک ودے تھیا، ٻیا انہیں دے کول ہوسی۔ ہاں، چلو۔ اسی نعت دے چند مصرعے ہن۔ واصف جیندا ہے خود خدا، کیا شان اوں ذی شان دی۔ واصف جیندا ہے خود خدا، کیا شان اوں ذی شان دی۔ ممکن نہیں جو پڄ سڳے اتھ عقل کہیں انسان دی۔ ممکن نہیں جو پڄ سڳے اتھ عقل کہیں انسان دی۔ خود رب جیندے رخ زلف تے شہر دیاں قسماں چیندے۔ خود رب جیندے رخ زلف تے شہر دیاں قسماں چیندے۔ میں کون ہاں جو ٻہہ کراں بھر تول ہوں دی شان دی۔ میں کون ہاں جو ٻہہ کراں بھر تول ہوں دی شان دی۔ نیناں دی نیں توں کر وضو، ݙے نیت بس حب دی نماز۔ نیناں دی نیں توں کر وضو، ݙے نیت بس حب دی نماز۔ پووے جے کر کئو کن دے وچ کہیں جو اوندی اذان دی۔ قرآن دے ہر حرف تے تہوں تاں میݙا ایمان ہے۔ قرآن دے ہر حرف تے تہوں تاں میݙا ایمان ہے، جو ثبت ہے ایندے اتے مہر تیݙے فرمان دی۔ قرآن دے ہر حرف تے تہوں تاں میݙا ایمان ہے، جو ثبت ہے ایندے اتے مہر تیݙے فرمان دی۔ جیندا ٻولݨ رب دا ٻولݨ، جیندی رضا رب دی رضا۔ جیندا ٻولݨ رب دا ٻولݨ، جیندی رضا رب دی رضا۔ تہوں ٻول ایندے بݨدے ڳئے بس آیت قرآن دی۔ قیصر جیندا ہے ہتھ ہکو رب اولیٰ دی ذات نال۔ قیصر جیندا ہے ہتھ ہکو رب علا دی ذات نال، ویس بشری دے اندر صورت ہے رب رحمان دی۔ ویس بشری دے اندر صورت ہے رب رحمان دی۔ او ہک تہاکوں سݨا ݙیواں، ہک ݙوہڑا تے ہک مسدس۔ پراݨے اکثر اے سݨوے نا، ثواب کیتا ہے۔ بے وس نہ ہاوی پیر میݙا، تیکوں اڄ اے ہاں میں ݙس ݙیندا۔ رب پاک گھنے امتحان جݙاں، ہے پیاریں کوں بکھ تس ݙیندا۔ میݙا پاک حسین جے منگدا چا، رب کر پاݨی یک لس ݙیندا۔ جیکوں قیصر تانگھ ہئی کوثر دی، اوکوں اے پاݨی کیا چس ݙیندا۔ نال ہک ݙوہڑا تے نال سوال تے اوندا جواب۔ میݙا مالک بے نیاز ربا، کیا ہن انداز اے ٹھاندے۔ میݙا مالک بے نیاز ربا، کیا ہن انداز اے ٹھاندے۔ اوݙوں آہدیں اوویں کر ݙینداں جیویں پاک محمد چاہندے۔ ایݙوں سامݨے تیݙے کسدے پن، اوندے گھوٹ مٹھے مس لاہندے۔ ہے قیصر بوسہ گاہ اوندی تے شمر دا خنجر پیا واہندے۔ ہݨ ایں شکوے دا جواب ہے۔ اے ٹھیک ہے بارے میں بار ݙتن۔ اے ٹھیک ہے بارے میں بار ݙتن، اے سوچو ݙتا مقام کیا ہے۔ حسین امتحان پاس کیتے، میں رکھیا ہوندا انعام کیا ہے۔ رت دے ڳانے آئے ٻدھ تے قاسم، میں ݙتڑا ہوں کوں سلام کیا ہے۔ اے راز دی ڳل نوھے سمجھدے، اے راز دی ڳل نوھے سمجھدے، فنا کیا ہے، دوام کیا ہے۔ اے راز دی ڳل نوھے سمجھدے، فنا کیا ہے، دوام کیا ہے۔ فرشتے سارے تے انبیاء کوں ݙکھاوݨی ہم سریر ایندی۔ فرشتے سارے تے انبیاء کوں ݙکھاوݨی ہم سریر ایندی۔ ولا اے آکھیوم ہیندا حق ہے، ساری جنت جاگیر ایندی۔ ولا اے آکھیوم ہیندا حق ہے، ہے ساری جنت جاگیر ہیندی۔ والسلام۔